war muqaalka markii hore noo sii sheegay fariinta waxaad gaarsiisan ninka la yiraahdo Hussein Oji xilliga habeenimada waxaan ka siyaaxay weynay hadalladii uu ku caayay hooyada dhashay ninka la yiraahdo Abubakar Biki war marad habla la dhalan hooyo maane ku dhalin halkana la caayay sabaad ka soo bixin teeda kale waxaad tiri waxay la tumataa ragga way qeyshaamay war hooyo Soomaaliyeed bad afka u kala qaatay damiirkii iyo raganimadii iyo kartidii ragga lagu yiqaan xaqii ka aadin waniyo malaha birbaa ku xamdaa baan kula yaanu soo waxaad garatay ma waxaan kula yahay Hussein Oji fariinta maalin horena waa ku soo diray hooyooyinka Soomaaliyeed adeer waa siib hablaha Soomaaliyeed oo dhanna waa siib haddaad ninka baashiiso xiniyahaaga fuloo ninka ragga waxaad ugu jawaabaysaa adigu diyaarsatay haddii kale 584 fiiryow ayaan wallahi kaasoo duubaya oo kirbaasha baan kulay ina siyaaxawaa baa kugu dhici marka waxaan leeyahay ummada Soomaaliyeed war ragga iskirbaashayow dumarka meesha ka saara Hussein Ojiina waxaan leeyahay soo soco siraaday wallahi inaad kaga carad bartan tiktok oo maxaad leedahay ninka Hussein Oji aar wuxuu ahaa marka hore wax maglo oo meeg loo dhiibay waxaan leeyahay niyow cagdheer baa tahay wadanka Baba Hamdaa horta Baba Hamdaa ninka anyway horsoo dhawaada arjeeri aad ila aafad qabto uri aad iyo aafad oo qalbiga la igreesid subscribe ma saartin ku soo biirtaa hadii aad ku subtay hadii aad ugu tiraa qulay aad u wasanti horta ninka Hussein aha waxa uu geeyay maalmaha dambe in dagaal oo from nowhere to nowhere ay iska gajiray dagaal oo isay kaligiis ka wato dagaal oo qofna maanta la dhigi karo way kula jirtaa aysan jirin ayuu iska gajiray anyway ninki waxa uu weydeen ninki ahaa Abubakar oo kulli fanaanka Sharon Boys dil yar ay saaxiibiyihiin oo wuxuu baashid waqa in maamaha dambe hooyadii intay mar iscaayeen oo hooyadii muqaalka ka soo faafinay dad weydeen asagoo waliba kuwa kale asaga kasi bad inay xamdiin ay garan umulay oo ay gar kasi liito Hussein-ka oo isaga ku aqli dhaamo kuwa asaga ku aqli dhaamo kulli asaga ma aqli dhaamay laakiin waa aqale ay aqa ma ku aqo ma waxa ku aqo tuna waa aq balas aq oo aq somo yaani dad aqina oo macnaha uquushi Soomaaliyeed maanta aqligoodi raganimadoodi ku dheelay aan dhahay ayaa horta isku yimaadeen waa taa u geedin kuwa dhalinyar ah intay soo orteen ay u sameeyeen maamadii qof xitaa aan ahayn oo ay yaani sawir iska soo qaaday intay ka soo qaadeen ayaa wali waxay soo saaray bar TikTok ah waa taa u geedin maamada ayay arrintan loo geystay waxyaalaha lagu sameeyay yani way qayisha oo yani sawiraan baan ka hayaa ayadoo macnaha waxa weyn niman la baashaaliso waxyaalaha jiin horta wiilish say sheegay horta horta maamo walbo Soomaaliyeed hooyo walbo Soomaaliyeed waa sayid waa sayidiin hooyo hooyo Soomaaliyeed nimanka is caayayna wiilish waa runtoode ha isku soo marina dumarka ha iska soo marina dumarka iyo ciyaalkeeda ka ah waxaad ka soo aadaano iska yani abaartaan waxa meesha ka sugan tahay wali qofar buu iska aadi kara oo ah in maanta aad soo marto dumar Soomaaliyeed u soo dhaadhacdo waxay ka mid tahay adigoo ceebowday waad ceebowdaydii marka ceeb baan dhaxfadhisaa marka hadaba cidii ceeb jecel oo maanta inay hooyooyin ku gafaan gabdhaha Soomaaliyeed u gafaan waayo hadda ha sameeyaan ilaa moogtahay dulmiga ilaaha ka digay in maanta qof iska dulmiya asoo waxba ku dhimin waayo yani waxay ka mid tahay dulmiga uu ilaaha ka digo bay ka mid tahay oo suuq saacsan uu ka digay anyway horta ninka Hussein ah wiilasha habeenka waxay u marinayaan habeenka saxda dhaxa ah waxay hawad u marinayaan muqaalay leeyihiin oo ku garbaashina horta aad bay u wanaagsanayeen muqaalada si cudubeen iyo waliba si uga hadlayeen laakiin halaha dambe ahayd cagdheer iyo yacni waxa weeye ka fadhiis magaalada ku leenahay in dayarta ka jar inaan ka jirtaan ahayd sababtoo ah halkaad wax ku wadeen waxay ahayd inaad guilka yarka ah ee waliba la dulmiyay ee maanta uu kala dhacay yacni waxa weeye derbiga uu kala duulay inaad horta ka soo ridaaleen ma ahayn adinkan inaad baa soo gashan qabiil horta dhalinyarada yar yarka ah maala hore muqaal ka soo sameeyay waa taa weydeen muqaal ku saabsan ayagoo ay leeyihiin yani waxa weeye Sharon Boys uu soo qaaday ninkaasi xabaglaha magaca xabaglaha ayaga haddana hadduu idhaahay inaan maqlay ayaga baa kaga maqlay magaca xabaglaha waxa uu maray jiray halka majartay lagu caay jiray maray jiray laakiin ma aqaan hadda ninkani ku caayay Hussein ah laakiin waa magaca ay iska adeegsadaan oo yani sidii xabalka duluf iyo dhaanaamal iska gaad accident anyway wiilasha ma dhawto waxaan arkay muqaalada soo gudbiyay ma taa weydeen ay indhahay wiilasha dul baahantay oo waliba u soo hanjabeen wataan dhahay baan yani wiilasha waxay iska kaliyeen inay yihiin
ويل يعني البعض ده ما دام يبوه يلين عين عشان هو يحتاج بحاول يهجم هذا هو المرينا عين عيل عين قبل ده هي صار كسوة عين قبل حسين هو قبل نيجي على سيدوكو كقبل هو قبل قبل ماشي كمرة يعني حاول إني ماشي كمرة يعني قبل ده ماشي يعني عند يعني ما كده عين يحاول المرينا روح عايزين ويش كل يوم قارن ما يلا شين وعك حركين هيس شر بوه يا يعني حاول قبل ده لا كوبي لا يا حاس كان كوب دمر إحنا عصف العين وحاس لا قبل ده كل يوم مالكي لكن هذا حاجة أركا ويش إني ويل سوماليا وليه بقفل بو ما أنت يعني حاول دول يهود لو مرينا يو إن عيني أنا كسو سو كسو بس رأيان وليه بس عادي هيك مكان أنا كان حماس من كده يدري بقفل بو يعني حاول وقال كي تو قديو بو كي تو قال كي قديو حاول ولا لا بيجي العمل إن سو كحر لابان الجعلين وليش إني ويرتو وويل يعني ساعة ذك أركو شو شو بدأ كعسبين هران ورجيم لكن سب وويل هذا ما أنت يعني كل خمس سنة يو عد وليه عد المدرسة جعل إني هو عمر يسوع إني ده هو أتقال ده هو أتقال ده بشخص إني هو ده أشرته وحولي يوم إيش كذي في السوشيال ميديا أنا وولد أطر كنن إني كانوا مشجعين عليك السوق هذا إني كأبورتان anyway على قبل كذا قصته أرتني كان يعني أبو كرة مع إنه يتحنا لك هاي السوق أحد ودارنا هاي إني حسين أه وليه هاي وحندوري يا حسين إني كتخلصه حسين إني هو ده عمر يو إني يعني وحوي أني أصي على سكوندر مخالكس حنركي أصي إنجليش عن مترجمي وولي وتيك توك الأحمر لا الأحمر لا لأنه أنا يقف كترجمي لكن حركي مخالكس صوت تيك توك الأحمر ناي وولي ولا ترجمة هذا مخالكس ما كله ترجمة كده بحركي إلا لها سفارة وحلاط ريا يعني هذا مرايا كان وجوه سفارة حلاط ريا كده مخالكس حنجواده أيام أنا نيجا سوق يستان حلاط ريا anyway مقال ما له يتصور طويلة وكبيح يا وده لكن تطبع لدقي وأنا حتى عن كمية مقالة خصوصا حتى تذكر لدقي لكن سي ولا بيدقي إني كان سنقول حبيه كليه حلو لدقي إن يعني إني كان وحوي نينكا إذا كان سوق جيران حسين هو يدي سوعي إنه جاب سوع يعني هو لو جاب تاسي وغفر بوكس بيسرعي سوق يسوق جوني حال كمان كذا صوت إنه ورطة الأيرة كنا مرايكا حسين يو ما أنت كان يسهستو يقولي وقبقع على ميرو سمريناي إسلام يعني سكو مرينايو حدي لها وماشى جوكتان أرتو ميرلي وقال يا إيل سكو جوديو لسكو هنجابها ماشى جوكتان وأودن لو وطر قال إيل لو كشة قيستو وأودن لو وطر قال ما أنت عدي تمادو إن كشة قيستو تما أنا إني على وحوي كل أي عقلت يك أبو تفايلوش إنك أبو تلو وطر قال ما هل كاسرت محلية هاي أنا يلا سكو هيستو ما أنا عندنا براء بوشلا حط المعانتا يوقف وليو معانتا إن حفلي يوكالي إذا بولي نحفل يستقل اسكو سوحيرا وكدح عايتمو أيها أورتا كنتي إن فرصدة بضا بحي أورتا بطاق أنا علاقة وحي أورتا إن معانتا أدي عادة رياتستو ديبو أدري ناك عادة تكرياتستو صوبتو قفكا مركو كلي هيا ولو مكي قادة بحيدان قف مركو كلي هيا وياهي يسكولي هاجو وزبالك هاجو كلي مركو مركو ياهي وأمرك وميزان كذا إيمان كيس الصحراء بيشو جو إيمان كيس الصحراء قف وأمرك وميزان كذا أمرك كل كيس جو كل يوم ما جوك تقول بقول تها بس الشيطان كعادي ينفصل هذا وحد كل ميزان كرتا وحيلا حمش من قبرك خالد أبو عمران بل إني يعني وحوي أتكلم بحسن كرتوطي كرتو نوع إلى ذيك هذا قصو حكوك يا محيط هاي ورثة تاني يا يعني كوكا ليوي مراكن كا وليه بقول كل كيس كسر حايت مايو أنا مالك أبو بحين شاكل كلا أنا أبوني يعني وحوي كنكتي أقون جود أو نقطي إنه وحعيان وحسين حتى ونمر وانك كيان وقت وحاني لا بحو شقة تجا دوني دنا والله شقة استا شو شميل والله استعمال على كيسة قابك حتى الله استعمال سوالي أنا أوس استعماله بعلك ما أهان سيدا حتى ما أنت ويا هين معها ده كأنه ودم بيتين ودم بيجوان ودم يعني وحي جوان يعني وحوي blend of opportunities ويا هين وفرصتي سبديه لكن سحتى روح أقول ده جبته خوف ولي بيقولوا لي هاي مرة بفرصتني وحبان الله دقال يا دقال مرة تسرى يا حسين يا هذا ويل كان دقال كودي قاعد كهذا يا معناه حد وحجار يا صدوا حد كسره إن هالجواد ويل كان حد وحبان بري إن سجل أورا سرى حسين ولي هاي ما هو الوقت توعي نبرن مركا ليش الصومالي معها ليش بتجوتين دول دقال كلام بتجو ليش الرقمي إيمان بادي وحاول حرت الروح الرقمي إيمان ليش وحال الجوا قدر يعني قانون كيسويا يقف يقف واجب إنه دري عمل ولا بيجي
قفي قف حمان دي زمان بناك كيرو وحمان زيدا الرادي الأوليه يعني إيمان تيا سمين إسا بنادي وكبحوا حسمان زي الأوليه anyway ورت ويلكا حسين أه يعني مرة بنا كسر العليا حماسة ولي وأمانة أبو غرنتو ورت إسجع أبو رو إسجع كيرو إسجع أنا نينك مانة قف وح ولي ودم والبوقف مانة سمارين يعني حاول دش لوسار إسجع ورت أبو رو أو أه ده قال إن مانة قف عنجر إن الله أبو رو وده على كيس تاجو حد وتنا أو يعني يحاول كلامه أي كتر كان هو حلا أي كتر كان رحت إسقى كيلو أبوك رحت وانين دليلة ولي وانين ما أنت يعني هو يدي إسقى ده في حتى إسقى اللي وقف أنا منين كل إني كان حبلها عرعتك عين الله عين تبعي أنا ما كان علمي كلو دامه إيطاليا تكلو دامه موي ما تاسع وقبة حدي أو حبلها إنه عين إسقى وحوا لما أهرو يعني لما يدلانين أو ما يدلين أو غريسة شيء حدو ما جيت ميا جبر لما تري جبر ما توصليه وولاشة وكلام جيت ميا إنه يعني كلام ويا كوريني نكال لاجيز وحن أركا كلية عقل جيز إنه هو سه عادين كنا حنا قلنا كوا عقل وقصي هو صبر صوبتها نكال أستجو على طما عادين كنا والله على طما إذا باش بروح يجاني زمرك عاي عاي المدرهم عاي ما صوب حسون إنه وعني لا أقول كذا كتلو حسين لها بكرة وعاي صماها عاي عاصك ما صوب حين سه حاس كأجع مساعده وليها موجودة يعني هذا وينه آخره يعني آخره في حساب غير إنه دوم أيه هو نفسه anyway حسين نسلو كله كل يعني هذا ما ده حسين بهو عمرنا يوانو يحضر عندنا يو إن أسمع إنه قاعد شو ليه إن هو عمر يعني مربي وحدانه حتى وحوي هذا الكيان دي حتى على إنه قال عيد هذا أم لين ما يو حتى إنه قاعد رأي صوته حسين وأنك عرتي ما أنت أصو دكتي إنه حبلي الصومالية وحتى لقي حشون جري إنه ما تبلش بدي سعرات العاية كلا طلعوا anyway هذا الجيل عقسو جوينا بعيداي وحنا هود هود عمرنا يا وانا هدي عين قطو وانا قف واني عين قطو بلشنا تنير تأسق الدعوان يسو هذيك يا وح كده جاي والله وش يجو حق هذا وعقل يا جا حتى بحاول بحر يعني بحاول قدر عقلي وح قدر سو ما قدرت يعني بحاول شاكل وح قدر سو ما قدرت عقلي ميزان نحن كبر هذا ما زدي مقابل لنا نسيه